مئے لوگ سب حراب بیتا، ہمے دیسی وجہ ءَ۔ اے ما نزانیں ما چطور بکنیں، ما وتی ملا بند، ملا بند، ملا بند۔ فیصل اللہ بخش لوگ کر۔ اے ما نزانیں چی بکنیں۔ منی عرض ہمیشے بھائی، مئے لوگ اچو بکا، مئے لوگ شوق بکا، مئے وڈ کسانیں گونڈواں، مئے جندا سوچ، ما تیابا وپسے بلے گونڈو سارا لوٹاں۔ تو ادا گپ بکن، وتی لوگ ہمے پرشتا نا۔ پرشتا ہمے جاگہ۔ ادا، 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 ادا۔ ادا بوشتا۔ ما ہمے چارتا بھائی، منی آپ ادا کے بڑا گئے، ادا آئے گئے۔ بھی منی وسا درکا، من چارتا بھی منا سارا نے، ما وتی گونڈو کشتگاں۔ اے چول لنگا منی آپا پر رے۔ اے لوگ منی ڈپیا جاتے گر دانکہ آ حسابا آپا پر بیتا۔ بھی ما وتی لوگ الداتگا، منا سارا ہچ نہ بیتا، وتی لوگ ما برتگا گونڈو۔ فیملی رسیتا تو منی لوگ پشتا۔ ما ڈی سی کرا وتی ہما سالا وتی ہر داتا، منی دفترا منی کارڈ سجیں ایشی عناصری کارڈ جمع بیتا۔ چہ دو سئے مردما داتا، مارا نہ داتی۔ اے کورا اے کوہ آپا مارا تباہی کتا۔ نی ما ہمے گزارش لوٹا، ما غریبیں مردمی ہاں۔ ہاں؟ نی دگہ سالے بھی ما مبوٹاں۔ ما شر بہ باں۔ ایشی ءِ واسطہ مستریں مردماں حلے پٹگ لوٹی۔ انشاءاللہ شما مستر ہمے شما گپ کنے۔ قوم ءَ را گوشے کہ بیا ہمے کمک۔ گپ بکنتا نا۔ قوم ءَ ما ہمے گوشگ ءَ آں۔ ہمے سال شما بھی بلوچے، ما بھی بلوچے۔ ہاں؟ وتی حق ءِ مئے حساب ءَ بکن۔ شما گپ بکنتا گڑا نا، شما چیا پیش دارے ہمے حوالے کہ شما لوگ پرشتگا، ہمے گپاں بکنتا وتی۔ مشکلاں بکنتا۔ مستر براتے۔ آؤ۔ شما گونڈو، شما بیا اے دستا بیا، منی کرا بیا تا۔ بیا، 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 بیا۔ بیا منی کرا بیا، بیا، بیا۔ لوگ آ سجے۔ اڑے ماکا۔ مئے آ سالا بھی مئے ادا اضافی اور استا مئے ادا یعنی کہ میتگا اے اوراں تباہی کتا۔ آ سالا بھی حکومت مارا ہچ سپورٹ نہ کتا۔ ما باز لوٹتا کہ یعنی کہ مئے سپورٹ بکن، ما غریبیں مردمیں، مارا ریک بدیاں دگہ انم وتی لوگاں برائی کنیں، آپ بے مئے لوگاں سیلاب مبارتیں۔ بلے کسا بھی مارا مدد نہ کتا۔ ما ہمے غریبی ءَ مئے، یعنی کہ ما وتی غریبی حالت ءَ ما ہما لاپ وتی، یعنی کہ درگیتکا دریے چہ آورتا، ہمے گزارا وتی چکانی کنائینتا۔ مئے گوما نبی گورنمنٹ ءَ مئے گوما ہچ، یعنی کہ سہولتی آسانی، یعنی کہ کار نہ کتا مئے دا۔ ما وتی ہمے غریبی ءَ، وتی ہمے چشینا، مئے ایسے لوگ کار مئے پرشتگا، ما پنچ شش براتیں، ما چلا اے لوگ توکا فیملی کنگیں۔ نا کہ ما یک براتے آں، منی کستریں براتیں۔ مارا چہ درساں چہ کستریں، آئی ءِ لوگ آئیں پروشتگاں سیلابا، یعنی کہ آپا پروشتگاں۔ نی ما گوشاں تو اے گورنمنٹ اگاں ہر کسے مئے یعنی کہ چشینا بکنتاں، مارا اے آپا چہ بہ بچینے کہ آئندہ اے آپ بئے دگہ نہ مئے نسل ءَ خراب مکن، یعنی کہ مئے نسل ءَ گونڈینا نقصان مداں۔ مئے عرض ہمیش شمئے نیما چہ۔ صحیح۔ براتے لوگاں۔ طارق ءِ بھی لوگ پرشتگاں۔ آصف ءِ لوگ بھی تقریباً گوادر ءِ گیشتر لوگ ہمے وڑ متاثر اَنت۔ مردم سک پریشان اَنت۔ براتاں منی لوگ بھی پرشتگاں۔ پہ کہ شہر وشت کنے۔ ترقی ءِ تہا مرچی تو گردگ ءَ، چی مارگ ءَ، چی گندگ ءَ؟ ادا ترقی نیست، اے نام نہادیں میگا پروجیکٹ، بوشت شترے۔ انفراسٹرکچر ءِ وجہ شہ ہمدا بوشت۔ مرچی 100 جاوید، سال ہمدا بوشت پیسر شترے۔ شہر گوادر استے۔ کم بوشت ہے۔ اور اے وجہ من نہ گوشاں، بلے ریاستی آفت ہے کہ ہمائی وجہ شہ مرچی ادا ہزارہ کچا لوگ استے شتگاں اور ہزارہ کچا خاندان استا، آ بے لوگ بوتگاں، صرف بے لوگ نہ بوتگاں، بلے بے روزگار بھی بوتگاں۔ ایشانی واحد ذریعہ روزگار ہے، ہما زر بوتا، دریا بوتا کہ آ ایشاں ماہیگیری کتا، وتی چکانی لاپ، مطلب، ایشانی خیال داشتا، بلے مرچی ما چارگا ہچ نہیں۔ او وہدے کہ محکمہ موسمیات بوتا، بلا بلا ادارہ بوتا، آنا خبر کپتا کہ وڑے اورے دائگے مردم حال دیگ نہ بوتگاں او بلے کہ آفت زدہ قرار دیگ بوتا اے شہر، بلے اے شہر ءِ توکا نہ حکومت است، نہ حکومتی نمائندہ است، مردم رضاکارانہ طور پر لوگانی تہا ہما آپ است آیاں کشگاں، بلے کشگ ءِ واسطہ ہما مشینری کہ است آ ریاست ءَ نہ داتا، ہمے مردم آرتا وڑ کتا، بلے آئی ءِ فیول کہ است آئی ءِ ہما تیل ہمایش کہ چلیت، آ تیل ءِ انتظام بھی ہمیشاں کتا، مرچی ہما تیل بھی ناپید ایں۔ او ما چارگی اللہ ءِ آسرا ءِ توکا اے مردم ادا نشتگاں۔ او ہمے ما چیا کنے کہ ادا مردمانی ضرورت گیش ءَ چہ گیش ہمیش ایں کہ سرجم بلوچ راج ادا بیتے، ہر کسے کہ گوش دارگا ایں ادا، راج کی وڑی حالت اش گوزیت، راج ذمہ داری بیتے کہ وتی راج ہم کوپگی ءَ بکانی، خیال ءَ بداری و ڈائریکٹ بیتے آنی کمک ءَ بکا۔ ڈاکٹر استا، نرس استا، ادا میڈیکل کیمپانی ضرورت استے، آ بیایاں، میڈیسن ءِ ضرورت استے، و گیش چہ گیش ادا مردمانا خوراک ءِ ضرورت استے، شیلٹر ءِ ضرورت استے۔ اے مردم مرچی ریسٹ ہاؤسانی توکا کپتگاں یا اسکولانی توکا کپتگاں، اے چکا وھد اسکا اودا رواں۔ و یک باری نہ، مسلسل بار بار ایشانی لوگ کپگاں، و لوگ کپگ ءِ وجہ چی ایں؟ ہما پکائیں سڑک کہ ہمے وڑ جوڑ کنگ بوتگیں کہ ادا آبادی سک باز وھد ءَ ہمائیں کہ میگا پروجیکٹ آتکہ، ادا آبادی تنگ کنگ بوتگ کہ آ وتی زمین نا وتی ملک ءَ یلہ بدیاں، ولے وھدے کہ آیاں یلہ نہ داتا، گڑا ہمے ذریعہ استعمال کنگ بوتا، اے مردمانا بے لوگ کنگ ءِ واسطہ، بے جاگہ کنگ ءِ واسطہ۔ مرچی بلوچستان ءِ سرجمیں مزنیں آبادی است کہ آ مجبور کنگ بوتا کہ وتی لوگاں یلہ بدا و مہاجرانی وڑا دگہ مزنیں شہرانی توکا بروت مزدوری بکا۔ و ما چارگاں اے ہما طریقہ کارے۔ وھدے کہ تو یک مردمے را بار بار تنگ کنے، آ نیمگا تئی بلینر پروجیکٹ ءِ پورٹ ءَ، آئی ءَ را ہچ نہ بیتے، بلے ادا کہ ما چارگاں، ادا ہما بلوچ ءِ کہ زمین ءَ صرف وتی ہما یک چھتے بوتگے، یک زرے بوتگے، ہما دوئین بھی آئی اش پلگ بوتگاں۔ گڑا ہر کسے کہ مارا گوش داری، ہما درستان اش ما ہمے چیئے کہ شما بیائے گوادر ءِ مردمانا وت کمک بکنے و نام نہادی میگا پروجیکٹ ءِ تباہیانی خلاف ما و شما بیائے وت گپ بکنے کہ تانی وھدی یک شہر یا آبادی، آئی انفراسٹرکچر تو انچو جوڑ کتا کہ یک نیمگ ءَ ریاست ءِ شہرے و یک نیمگ ءَ ہما غریب ءِ و بزگ ءِ شہرے۔ و بزگ ءِ شہر ایشی کہ آ اور یک روچ ءِ اور ءِ توکا کہ استے آ کپی پروشی۔ دگہ بھی مئے کرا صوبہ استا، دگہ بھی شہر استا، آنی توکا سہ سہ ماہ اور کنتے، بلے آنی توکا یک لوگے نہ کپی، یک مردمے آنی توکا کہ استے بے لوگ نہ بیت۔ بلے ادا ما چارگاں، ادا یک روچے اور ءِ توکا، اے خشک سالیں زمین بوتا، ادا یک روچے اور ءِ توکا تباہی کیت، اور آ تباہی ءِ ذمہ داری کئیں؟ ہما ریاست ءِ، آئی ءِ ہما انفراسٹرکچر، آئی ءِ ہما نام نہادی پروجیکٹ کہ ہما پروجیکٹ ءِ نام ءِ سرا اے جاگہ ءِ مردم اے وڑ بزگ کنگ بوتگ۔ ریاستی مشینری، ریاست گوشی ما کار کنگ ءَ آں، سہ روچے ایمرجنسی ءَ جنگ ءَ، یکے دیر بوت، ایمرجنسی جنگ بوت، ایمرجنسی ءَ جنگ ءَ پد ہما کہ ہنگامی صورتحال ءَ کار کہ کنگی بوت، آیاں گندگ ءَ ادا زالبولاں گوں ملگ ءَ، مردماں گوں ملگ ءَ، ایمرجنسی ءَ چہ پد صورتحال چون اِنت؟ ایمرجنسی جنگ اش پد ما چارگ ءَ ہچی صورتحالے نیست۔ ایمرجنسی جنگ اش پد ما ہچی ریاستی ادا پورا روچ ما اے شہر ءِ توکا شتگیں، ما یک ریاستی مشینری یا ریاست ءِ ذمہ دارے ادا نیارتا، ڈیزاسٹر مینجمنٹ ءِ سرا یک بلائیں ادارہ جوڑ کنگ بوتگ، ارب ءُ ملین کہ استے برگ بوگا۔ اے اولی بار نہ، پیسر سال نصیر آباد ءَ سیلاب اتکا، you N ءِ جنرل سیکرٹری آرگ بوتا، نام نہادی یک روچے شیلٹر سٹی جوڑ کنگ بوتا، بلے ہما فنڈ کجا شتگ؟ ہما فنڈ صرف یک پندلے، انچو کہ ریاست مئے زمین ءِ جال ءِ وسائلاں ورگ ءَ، آ لوٹی کہ مئے مردمانی بزگی اش پد بھی آئی ءَ را زر برسی اور آ لوٹگ ءَ کہ گیشتر تباہی بہ بی، اور تباہی اش پد کہ استے آ ہمے تباہیانی سرا کہ استے وتی زرا و مال بیلنس ءَ بڑھائینی اور ہمے ذریعہ اش کہ استے دگہ فنڈ بلوٹائینی وتی واسطہ۔ اے ہما طریقہ کاری کہ کنگا، ادا ہچی نہیں، ایمرجنسی نافذ کنگ۔ ما انچیں لوگانی توکا شتگاں کہ 10 سال پیسر آئی لوگ کپتا، 10 سال اش پد ہما لوگ کپتگیں کھنڈرات بوتگاں کہ دگہ لوگے آئی کپتا۔ اے وڑ ہچ نہ بوتا و نہ اے سرجم اولی بار نہ۔ بلوچستان ءِ نصیر آباد ریجن ءَ تو چارے، اے ریجن ءِ توکا ہر سال سیلاب کیت، بلے ہر سال پاکستان صرف وتی زراں بڑھائینی۔ وھدے کہ اے چیز ثابت بوتا کہ محکمہ موسمیات ءَ خبر بوتا، ادا اے وڑیں تباہی آئی، عام مردمانا خبر نہ کپتا، آنا حال دیگ نہ بوتا۔ آنا وتی ہما روزگار ءِ مستریں ذریعہ ہما لانچ بوتگا، آ بھی بچارینت کت نہ کتا۔ مرچی ہزار کچ مردم بے روزگار ءَ، بے لوگ ءَ، بے کپتگا۔ مطلب ریاست ءَ ہمے کوشش کتا کہ بلوچ ہما سنگ ءِ زمانگ ءَ کہ زندگی کنگ ءَ، مرچی پدا ہما سنگ ءِ زمانگ ءَ زندگی ءِ توکا بروتے۔ و مرچی ادا ہزار کچ ءِ لوگ کہ استے مہاجر جوڑ کنگ بوتگا، ایشانی کرا نہ نندگ ءِ جاگہ استے، نہ روزگار ءِ جاگہ استے۔ و مرچی ہما ڈپریشن، ہما حالت اشی گوزگا، اے دیمترا مئے واسطہ و اے راج ءِ واسطہ یک بلائیں چیلنج کہ ما وت بیائیں وتی مردمانی کمک ءَ بکنیں۔ ہر کس ءَ ہرچی کا وس استے بیت وت وتی مردم ءِ کمک ءَ بکن۔ ادا سرکار نہ ایت، سرکار اوشتا تماشا چارگا انت کہ چکا و دسکا کجام طریقہ کار سرا بلوچ ءَ چکا بزگ بکنی، بلوچ ءَ چکا استحصال بکنی۔ بلوچ ءِ ہمے نمائندہ کہ انی لہتے وقت پیسر ما دیستگا گوادر شہر جنڈیاں گوں سجائینگ بیتگا، الیکشن مہم بیگا اتاں، بلے مروچی ما ہمے نمائندہ ہم نہ گندگا۔ اشانا مطلب چون مردم احساس بدنتے کہ مروچی گوادر شمئے ضرورت ہے، شما گار اتاں؟ اے سوال ءِ جواب منی خیال ءَ گیشتر ہما دات کت، بلے من چاہاں کہ یک نیمگ ءَ ظالم مظلوم انت، و مظلوم ہمیش کپتا و ہما سرکار و آئی ءِ مشینری آ کہ استی ترقی ءِ نام ءِ سرا، آئینی سیاست ہمے چیز ءِ سرا بوتگ کہ ما بلوچستان ءَ ترقی دئیں، ما بلوچستان ءِ توکا روزگار دئیں، بلے ترقی ءَ بل گوادر ءِ مردم ترا گوشگ ءَ کہ منا منی روزگار ءِ واسطہ بل۔ من گوشتہ من وت چارگا کایاں۔ ہاں۔ بلے من بے وس بیتگاں۔ دوئیں ماسی موجود ہیں۔ ماسی زینی، فیصل اللہ بخش ءِ لوگ ہیں۔ گونڈو تو فیصل ایشا گونڈو کش۔ کٹ کو۔ ما زکی شتگاں۔ آؤ، آؤ ماسی۔ ما زکی شتگاں، تا میرین نے کرا شتگاں، ایم ایس اے کرا شتگاں۔ آؤ۔ ما گوشتا سمجھو مارا جنریٹر ضرورت ہے۔ مارا تئی دوئی راسنانی ضرورت نہیں۔ مارا تئی میڈیکلانی ضرورت نہیں۔ ہاں۔ مارا جنریٹر پہلے بدے، ما وتی لوگانی آپا کشے۔ نی گورا اگہ ترا راسنے کاری دگہ گوشی مئے کرا جنریٹر نیست، مئے جنریٹر خراب آ۔ ما گوشتا اگہ تئی جنریٹر خراب آ، مارا ای دوئی راسنا بھی مئے ادا مدے، او مئے مردماں بھی میڈین۔ تو دو راسن دے تو سجے دنیا میڈیا کنے تو فیس بک دے کہ ما گوادر مردمانی خدمت کنگے، تو مئے خدمت کنگا نئے۔ اچھا، دگہ گپے ترا جست کناں، سارگی رندا بھی انچو اور بیتگا نا، 2021 ءَ؟ او، 2000 21 ءَ ادا سئے چار نیوی آرتگا، جنریٹر جتگا، آپ کشتگے، انی چیا نہ کشگے؟ ما وت نزاناں، اے رندا مارا چو گوزاں جنریٹر گون انت رواں کایاں، منی جند خود ما ماسی زہینی بیتگاں شتگاں، مارا شہ جنریٹر نہ داتا۔ ما گوشتا تئی ادا اگر راسن گاڑی ادا اوشتی تی گیٹا، من ترا نیلاں۔ زکی گورا نہ جتگی ادا وتی گاڑی شتا گرونے پشتا جتگی۔ اور من شتگا ہمودا گرونے پشتا۔ من شتگا انی دیما اوشتاتگا بیٹا مارا تو جنریٹری بدے۔ البتہ من تئی لوگانی آپا کشی۔ اگر ترا رندا امدادی کاری دئیگی تو رندا بدے۔ انی مارا مدے۔ منا ہمیں قوما زرتا چو پلک کتا۔ منا ہمینچو زاہ داتا مردم من بلت پشت مان داتا شتگا۔ صحیح۔ مطلب شما راشن ضرورت نہیں، شما شے آپ شما کشک بی بی۔ پہلے میں آپ بی بی، یکی تپی گئے، ہاں۔ جب تک تو آئیے گولی نہ دے، تب کجا رو؟ آ وتی گولی ہوائی تپ رو، نی چنڈے نان وا۔ جب تک آ تپی گئے، دل کجا نان کہتے؟ صحیح۔ نی ما وہ نظر چیئے شما سر چو ظلم کتا۔ صحیح۔ او، شما مستر اپیس دی کجا؟ اپیس او دی ہم نے۔ اعلان بکنا بگو نئے کہ میں واسطہ راسن بیار، ہاں۔ اور نئے کہ وتی میڈیکل بجا۔ ہاں۔ جب تک تمہارا جنریٹر نہ دے تو ادا اتکگے ما ہما پڑا کنے۔ ٹھیک، تو مارا ہمینچو کنے کہ تمہارا 26 دسمبر کو تو گیشتر نہ کنے۔ زبردست ماسی۔ برین رنا۔ ہمیں لوگانی آپ انگا نہ کشتگن۔ ہمیں مسئلہ ہمیشہ نا۔ ماسی زینی انی گپاں۔ جی، مئے کرا جنریٹر نہیں، مئے کرا جنریٹر نیست، مئے پمپ خراب ہے، ہمارا ہچ نیست۔ من روگا بیتگا، من گوں سائے جنینا، منا پدا ایم ایس والے ڈانٹتا۔ من اشی جاؤ دپا کرو، من کو تاؤ جاؤ دپا کرو۔ کائے دو راسن کاری، چو مئے جنینانی سر ڈنا، پاد ڈنا، تو چیا کارے؟ من تنے راسن ادا بیار، نہ کہ وتی درمان ہوتی ادا بیار۔ گڑا زکی بیگا ادا نہ جتگتی، شتا گرون کرا جتگتی۔ من شتگا ہمودا گرون کرا۔ استا مارا راسن نہ لوٹی، مارا پمپ ضرورت ہے۔ انی ما سمجھو ما وتی آپانی کشگ واسطہ تو کارے دو راسن دے۔ میں نازاکی چوک آیاں تی پگر کا شما کم ویڈیو کنے تے، شما میڈیا دیتے کہ میں ایک کدا ور گوادر گوما سمجھو تاوان کنگے۔ او نئے میں واسطہ میڈین تاوان کنگے، نہ پاپا تاوان کنگے، او نئے کہ ہم نزاناں نے۔ ہمیں نئے کہ میں گوما کس تاوان کنگا نئے۔ دو دو راسن کائے میں سجے جنین میڈیا کنا روان دے کہ میں انچو امداد داتا۔ میں گوادر واسطہ ہچ پاک پہنچ کنگا نہیں، ہچ کنگا نہیں۔